أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خا زبر لام خل قاف تو زبر قن خلقا. سين زبر با سب حا دو زبر حن سبحا. سين زبر با سب قاف دو زبر قن سبقا. شين زبر همزة ش نون دو پیش نون شأنن. صاد پیش با صوب حا دو زبر حن صبحا. ضاد زبر با ضاب حا دو زبر حن ضبحا. عين زبر با عب دال دو زبر دن عبدا. عين زبر دال عد نون دو زير نن عدن. عين زبر شين عش را دو زير عشر. عين زبر صاد عص فا دو زير عصف. غين زبر را غر قاف دو زبر قن غرقا.